آقا عمر جان شروع به جگر گوشی سوار بھی شکر از خداوند کریم دارم بسی من ترسویم از دوزه نارنجی مارا نجات مہربان از دوزه رنج و زمان کردی ترا توسی پشان کاسی نکا شک و گمان مارا تو دارچ دیس و جان شم روشنی ہاری زبان روزی گا پتامنا بادم سنائے حمد حق من در دل نیارا ہیچ شک تنہا وطی محبوبیا کی یا رب دے زور و کمک ایمان دین عمر و طلاق آمین کنا جن ملاک کاتب بیا جلدی بہن یہ دوچ اول بین زہیم نی زیرتا کتا باز ہو بشین نیوشتی وجہ ما اکل پہان کو سنج زین منگو خود پر وطر رائی گچین مورا الہن چو ہوا راہ نلوٹی وچہ سو ہوا واہ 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 من توڑسا کہ درے کو دور کان تو گو ہم تپا کا شور کان پام آئیے سا کور کان ترندے تلارا کور کان شاباش آداب آداب دیما برو رنگ رجیت حق باطلا ڈیہ بجی چو سیاو کی ذمہ دجی پا دنیا چار روچی نپا کشم بدے کار جبا مارا آرام نہیں روچ شپا نفس لگام کشتا دپا گوما دگائیں بد وپا گفتا پا نیکی نا تپا واقعی وجہ لاج حیایا کیر کتاگ ناصر پدا ملک شیر کتاگ از لاج جوا ہما دیمی دور کتاگ دنیا مرو دانز مجھیں انصاف دروازہ کجیں تو راستی چی ملکا والگوجیں راستی نہیں گندی واقعی راستی چی ملکا والگوجیں پادت کن ریگ رجوک شیرہ گلائشن دجوک سیامارا تورسینی کڑوک از لیڑا منگیشن جڑوک سارے پگل کو پاچناو کیپو گوشے بالاچناو دائیں پہ جنگا ناچناو مور کو مزارہ نہیں ملی و نشتہ میں تختہ گرگڑی وجہ مالا سے دستائی چڑی و ہیران درات کن ربڑی گار بیتا وادی کے تار چپڑی واقعی ہاتھ سنگو جاہا گڑی وادہ جنینا سنگوی دستائی کن گڑی آلی نا ہاتھ سنگوے جاہا گڑی چوک پتا مفتا اڑی گامی شگیشم بلبڑی قانون دستور دیگر دروگان جہانی کو چیر سار فیچنی دلن توڑ سا خطر کارا نیا سوج سار ورنہ گہیم جی ہوشے گا ظلم لباسا پوشے گا نی چر شرابا نوشے گا پدا بانگی جہاں یہ توشے گا یہ حکم خدایا پروشے گا ترک سلوات سنتاں گر روچے گا سا کونتاں رشتہ آستے بے محنتاں شیطان بے